تحس إنك تعبان بدون سبب، نومك مو مريح، أحلامك غريبة، وتحس كأن في طاقة تضغط على صدرك. مو كل تعب جسدي سببه مرض، أحيانا في عيون تراقبك وتحسدك بصمت، وأقرب الناس لك يتظاهرون بالحب بس قلوبهم مليانة غيرة. في شخص يضحك لك ويقول أنا معك دايما، بس وراه يدعي عليك مو لك. بس لا تخاف، في طريقة تحمي نفسك. قبل أقولك أول حرف من اسمه، اضغط على القلب وتابعني، وخلي النية الطيبة تنتشر أكثر من الطاقات السلبية. شارك الفيديو واكتب بالتعليقات أنا محمي بطاقة ربي، وخلي هالكلمات تكون درعك ضد أي شر. والحين جاهز تعرف أول حرف من اسمه؟ الشخص اللي يطلع لك ثالث بعد المشاركة هو يحمل نفس الحرف الأول من اسمه. هذه مو صدفة، هذه رسالة. انتبه واحمي طاقتك.